Assalamu alaikum and welcome everyone. This is the second workshop that we're organizing on the same theme. The first workshop was in February on the theme of the transformation of the political Islam after the Arab Uprisings. And this is part of a larger project which we call the political trends in the Middle East after the Arab Uprisings. And the second task force on a similar topic will be launched on the future of the nationalism as well, too, because these two topics, Islamism and nationalism, in one way or in a different shapes, will be relevant for the region. Perhaps, like, you know, it has been relevant for the region for centuries, and they will remain relevant for the political map of the region, for the social map of the region, for the current map of the region for decades, if not centuries, to come. So therefore, it is important that we investigate the transformation of these two trends, because their transformation will very much will tell us how the regional politics and how the regional context is shaping up as well, too. This is like a Chatham House. It's by invitation only workshop, and therefore, like, Chatham House rules applies, meaning that you can use any idea or you can tweet any idea that you like, but please without any attribution. So, like, we will very much appreciate if this rule is upheld. And secondly, please, like, you know, have a go through the program in front of you. There is some minor changes in the program. So, therefore, like, it is important that you look at the program in front of you. And thirdly, as you see, there are different events that is already ongoing in these halls. I will very much appreciate if we try to be on time with the timings, and therefore, like, in the coffee breaks, we will be grateful if you are mindful of the time. So without further ado, I would like to invite the president of Al-Sharq Forum, Ustaz Wadda Kamfar, to deliver his opening speech before we move to the next session. Ustaz, please. Assalamu alaikum wa rahmatullah. I welcome all of you to this second, actually, roundtable discussion on the evolution and developments within the political Islam phenomena in the Middle East or internationally. And I think we are reaching a point where the accumulation of research and discussions and task forces are actually putting us in much better position to understand and to speak about this phenomena, and in order also to find certain kind of way forward. Now, I would like to mention three major points. The first one, that the discussion about the evolution and transformation of political Islam is a natural discussion that should continue always to happen when we are talking about ideas or trends that have an ideological or conceptual or philosophical background. Since philosophy itself plus ideology is a result of this kind of dialogue between themes and ontological principles and reality. And since reality moves forward, no way that any paradigm of thinking should stick to certain ideas or methodologies or programs and continue to be relevant to time. The movement of time and the progress of life itself determine that ideas should always, and main trends of thought should always be examined. And this is not an issue of political Islam only. As we see today, we have major revision taking place within liberalism. A lot of critique for liberal thought is emerging internationally. And there are many calls for reviewing and revising and re-examining liberal thinking versus reality and versus the current developments of politics and of life itself. And there are a lot of discussions taking place within the leftist movements as well. Leftist thinkers and international experts are actually also right now re-examining and rethinking the way that the
ideological and even the organizational affairs of the trend which we call the left. So this is a natural phenomenon, in my opinion, that should be embraced, and it should be continuous. It should be evolving. More of progress in time, in science, in technology, in life, is affecting politics, is affecting social structures, and even cultural perceptions. Therefore, I see these kinds of discussions about major trends in our life will intensify with time. And there are emerging questions of this century that have never happened the previous century. And every year now, we are becoming even under much more pressure of trying to revise our paradigms, our thinking versus reality, because things are changing and changing very fast and very quick in all aspects of life, in theological term, in philosophical term, and of course, the driving force behind all of that is the actual change happening within the sphere of technology and science and perceptions that are engulfing most of our trends of thought. So this is just to start with. What we are doing now is consistent to the spirit of the moment internationally, the spirit of re-examining what we have been trying to do or trying to understand or act upon during the last few decades. And that is what we are doing. Second, if you take the context of the political Islam itself, political Islam right now is going through major two major contexts. The first one is the regional, of course. The Arab Spring and the aftermath of the Arab Spring cannot be unnoticed. It is one of these events in history where it could, and it is going to be, a stepping stone towards something different. It is a turning point, which will definitely have an impact on the way that we perceive things as people of this region, and on the way that culturally, politically, ideologically, and even philosophically, maybe in the future, and theologically, we will be able to see things. Because what has happened is huge, and the end of it, in the way that, or the interruption of it that happened, has even created more urgency to re-examine and to think and to answer questions that all of us thought necessary to be answered. Otherwise, this region is going to head towards a major disaster. Now, within the context of the region, of course, political Islam was not the force that started or initiated the Arab Spring. That is no doubt about it, in my opinion. However, it did create a reality after the Arab Spring started on the ground politically and organizationally that enabled it to be the most important and the most important factor and the trend in reality. And the loss of the momentum of the Arab Spring because of the counter-revolutions and because of many other factors has led to huge pressure on political Islam phenomena, on the Islamic movements itself. And then, of course, as we have noticed during the last few years, a lot of them are in jail, a lot of these structures have been destroyed or outlawed or regarded as terrorist organizations, and then this phenomena has become under major pressure. And always, of course, with major pressure, you need to have analysis and thinking, and you need to have revision. And the phenomena itself is revised not only by people who are from outside the movement. I see more and more Islamists sitting and revising their thoughts as well. Movements are trying to re-examine and to evaluate and to have a deep critique into what happened. Where did we fail? Where did we succeed? What was the reason behind it? So this revision is not an external look at a movement. It is actually an internal urgency that, in my opinion, will save as well the Islamic trend from just continue silently, or not silently, to suffer the pressure, because revision and the critique psychologically and practically is necessary in order to understand. And once you understand, you feel much better than just sitting and suffering
the consequences of what you feel as oppression. The second context, which is important, is the international context. No doubt that the international context has played a major role as well on pressurizing the Islamic movement into a situation where it has again been under heavy pressure. What does that tell us? It tells us that the political Islam phenomena, with all its movements and trends and culture and so on and so forth, is important. It is a major player in the region and internationally. Otherwise, it would have never been of such immense interest and pressure, and sometimes even, you know, attempts to destroy. And in my opinion, that is important to notice. So when we speak about this phenomena is huge, and it is deeply rooted. And I don't see, and I haven't seen, this is my observation during the last 5 to 6 years, that this movement has been in dying. I don't think so. In fact, it went through major crises, but I think because of its power of regenerating new thinking, it might go back as the most important player politically in the future. This depends, of course, on the way that Islamists themselves view their role and their relationship with their societies and the state and many other outstanding issues that could be discussed. So the international context itself is pushing the Islamic movement and pushing political Islam into an arena where re-examining the relationships between political Islam and the world, between Islamic movement and other movements within their context and internationally, are being discussed. And as I said, the rise of the concept of a Trumpism, or Trump, whatever you call it, and the rise of nationalism in Europe, and extremism and populism, and the rise of fear as well in these societies, has been directed against, to a large extent, Islamists and sometimes Muslims. And therefore, again, you find yourself, even if you wanted to relax, that you are not able to relax, because domestically or regionally you are persecuted, internationally you are criminalized, and therefore you are in a corner where you need to do something about it. And when you don't have the tools to do something executively, you may even sit down and try to contemplate the idea and find out solutions and revisioning. And in my opinion, this is what exactly happening at this moment in the world or in the Islamic movement. So the third point, that, you know, the center versus the periphery. We always tend to believe that political Islam phenomena is much more of an Arab phenomena. Arab Spring, the Middle East, this hub of the Islamic world where all, you know, intensity is happening, which is huge. This is the center of intense kind of phenomena, and definitely what is happening here is noticed internationally, and it is becoming very important. But I would like to direct your attention that the Islamic world is huge, and it is not in particular you know, only the Arabs, of course, as you may have noticed. And I see that the relationship between Muslim societies and politics outside the Islamic world is much more relaxed. If you look at Indonesia or Malaysia, even Turkey when it comes to political Islam phenomena, or you look at many other Muslim societies across the world, the way that people perceive their public role in politics and economics, I mean Islamists, Muslims, and those who are, you know, advocating Islam as a way of life, the way that they perceive it is not necessarily similar to the intensity that you find in the Arab world. Maybe because they have different circumstances and they have different fabrics of societies and of states that do sometimes allow certain kind of thinking. I have just come back from Malaysia, and always I refer to the Malaysian society as one of the most diverse societies in the Islamic world. You have the Muslims, the Chinese, and the Indians living together in one society, and the Muslims do not really represent overwhelming majority, as you may have known. I don't know, half, 52% of the Muslim of the population, but basically, huge chunk of the society are not actually Muslims.
and they are not Christians and Jews. So it means they do not even fall under the concept of the people of the book. I mean, this is also interesting. So the fiqh of dealing with citizens of Malaysia or citizens of Indonesia or many other states like that is actually evolving into much more wider perspective than what we see in our tradition sometimes or within the center in the Arab world, because we do not have that such intensity of variety and diversity. And therefore, you find the society growing. And in my opinion, the concept of diversity there is much more entrenched practically, and yet has to be even become much more religiously, you know, organized in a doctrine, in a philosophical or in a fiqh principle, and so on and so forth. But definitely what you see in these societies, especially in Malaysia, as I said, is something important, which should we notice and look at and see how reality generates perceptions. And when there is a necessity for stability and the growth and prosperity, societies tend easily to embrace new doctrines of thinking, rather than having much more extreme version or much more radical version of thinking. So that is necessary, and therefore, the periphery versus the center of the phenomena of political Islam or the phenomena of the Islamic movements, and I refer to political Islam because in Malaysia there are political parties who refer to themselves as Islamic parties, and they are actually important in the parliament and they are in the government at this stage, and I think we have some brothers from here sitting with us from there. So the idea is, this phenomena also should be looked at. While we are revising the political Islam phenomena in the Arab world and in the Sharq region, definitely it will be important to see what are the fundamentals of success that has pushed these societies to adapt a version of relationships and diversity which is creating a much more peaceful reality and much more prosperous reality. So by the end of my observations, I think what we are trying to do here in the Sharq Forum is important because we are re-examining and examining and trying to go deep into this issue. But definitely, while we are doing so, we have to look at not only our thoughts as researchers, but also the thoughts of Islamists themselves. And I think this combination of having Islamic activists, leaders of Islamic movements, sitting next to people who are researching and people who are trying to understand and analyzing is extremely important. This formula is the right formula. Previously, Islamists would think with each other and even think within the movement that they belong to, not even across movement of the political Islam. Now, if we start thinking not only within the trend, but also thinking with others who could observe and who could advise, and who could think, and who could question, and who could raise issues that might not be of comfort to those who would like to revise these issues, I think this is the right moment, the right formula, and I hope that today is going to be very fruitful, and I thank you much, you know, again, for this great gathering, and looking forward to the discussion during the day. Thank you. Well, thank you very much for Ustaz Wadda for setting the scene for the discussion. Right now, we are proceeding to the first session, and we are exactly on time, actually. The first session is, we will be trying to look at the relationship between the geopolitics and the political Islam and how both of them are shaping each other, because since the Arab uprising, pre-Arab uprising, during Arab uprising, post-Arab uprising, we have a different geopolitics within which the political Islamic movements has to operate, and that is creating, like, you know, completely new realities where the political Islamic movement has to adapt to it, and the region is shaping the political Islamic movements, and the political Islamic movements are shaping the region. So therefore, it is very important that we establish this link very, very strongly, and I will start actually with Ustaz Ali Laarayedh from Tunisia, and I will be posing the following questions, because Tunisia particularly is one of the, at least, like, you know, a success story, but I will not be asking just about Tunisia, but North Africa in general, because there is a different trend in North Africa from complete crackdown, like in the case of Egypt, to
some kind of cohabitation in the case of Tunisia or Morocco. So there is a different shade and a different picture coming from North Africa. So since the Arab uprisings, how the North African, the geopolitical developments in North Africa, the regional trends in North Africa are shaping the political Islamic movements, and how political Islamic movements are adapting to this new reality? بسم الله الرحمن الرحيم مرحبا بالجميع شكرا للدكتور وضاح شكرا للأستاذ غالب المعذرة صوتي ضايع شوية هذا الموضوع المتعلق بهذه التأثيرات موضوع صعب ومعقد في الحقيقة وكما تفضل المتداخلون قبلي ثمة حالة ارتباك وقدر كبير من الغموض في السياسة الدولية نعرف البداية ولكننا لا نعرف النهاية كيف ستكون بحيث الرؤية لا تمتد كثيرا أمامنا وأمام الساسة في التقرير بسبب كثرة المفاجآت ولا سيما منذ مجيء إدارة ترامب في مثل هذه الأوضاع النتيجة الأولى التي تحصل عادة هي نوع من انكفاء الدول لا سيما الصغرى منها لحماية نفسها داخلياً وأيضاً من خلال سياستها الخارجية لأنه في زخم هذه الحروب والمفاجآت يمكن للدول الصغرى أن تذهب حطباً لمعارك ليس لها فيها دخل وبعض الشعوب والدول حاصل فيها هذا النتيجة الثانية أيضاً على مستوى الأحزاب ومنها الحركات الإسلامية وهنا أفتح قوس أن مصطلح الإسلام السياسي هذا يعني لا يعبر على حقيقة الحركات هذا يذكرني ب في الستينات عندما نتحدث عن الاشتراكيين هل نقصد بهم الشيوعيون في الاتحاد السوفيتي أم في الصين أم نقصد بهم الاشتراكيين الديمقراطيين في فرنسا أو إيطاليا أو غيرها يعني التنوع تحت هذا الاصطلاح الإسلام السياسي أو تحت عنوان الحركات الإسلامية التنوع هو من الكثافة للحد الذي لا يجعلنا نتحدث عن شيء واحد قلت أن نتيجة لهذا الاضطراب والغموض وامتداد الرؤية لمسافة قليلة وكثرة المفاجآت هي أيضا أن الحركات هذه المسمات إسلامية وهي أقرب في تقديري في مآلها إلى أن تكون أحزاب وطنية ديمقراطية ربما محافظة إذا أخذنا الأمثلة الأوروبية هي أيضا تشهد شيء من الانطواء أو من الانكفاء حفاظا على البلد وحفاظا على نفسها في الحقيقة في تقديري لا توجد سياسة واحدة للدول الكبرى تجاه الحركات الإسلامية وإنما هناك سياسات هناك مصالح دول تبحث عن الأمن عن التجارة عن استقرار أنظمة عن استقرار منطقة
عن نفوذ لثروات إما نفوذ عسكري أو لثروات لا سيما ما يتعلق منها بالطاقة. وبالتالي كل دولة تكيف سياساتها الخارجية بحسب هذه الاعتبارات، ولا غرابة بعد ذلك أن نجد أن تتناقض سياسة فرنسا مع إيطاليا حول ليبيا، أو سياسة الولايات المتحدة مع سياسة روسيا في مناطق متعددة وقس عليها، أو سياسة الدول الصغرى تجاه بعضها البعض، لأن كل دولة تبحث في جوارها عن الاستقرار. مثال ذلك تونس، من مصلحة تونس تتأثر زيادة على الدول الكبرى، تتأثر قبل كل شيء بجوارها الجزائري والليبي، وهاتان الدولتان بدورهما تحرصان على أن تكون تونس مستقرة، وأن يكون كل حزب فيها هو حزب يكرس الاستقرار والأمن في الجهة بصفة عامة. فإذا وجد حزب هذا اتجاهه فعادة يحظى إما بالدعم أو على الأقل بالمقبولية. أما إذا وجد حزب يمثل خطراً على الأنظمة في نظره على الأقل، أو على الاستقرار في الجهة، أو على المصالح بصفة عامة، فلا غرابة أن يكون مستهدفاً. هذه الملاحظة الثانية. الملاحظة الثالثة تتعلق ب هل ثمة مقاييس أو اعتبارات عامة تعتمدها الدول بصفة عامة لا سيما الكبرى تجاه هذا المسمى الإسلام السياسي، وأنا أتحدث عن حركات ذات مرجعية إسلامية وهي أحزاب سياسية، وهي الخط الذي نسميه الخط الوسطي بصفة عامة. يغلب على السياسة أنها سياسة الدول أنها مختلفة من حركة إلى أخرى ومن دولة إلى أخرى، لكن يوجد على الأقل اعتبار المصالح الذي ذكرته، السلم في الجهة واستقرار الأنظمة، المصالح العسكرية، وكذلك الطاقة بصفة عامة التي هي أصبحت عامل حروب وعامل صراع نفوذ. وتوجد بعض الاعتبارات التي تبدو أحياناً ثانوية بالنسبة للبعض وعند البعض قوية، مثل الرؤية المتعلقة بالدولة أي المدنية، دولة المدنية والديمقراطية، وما إذا كانت العلاقات هي علاقات تعايش، علاقات سلم، علاقات حوار، أم أنها علاقة صراع. وفي رأيي أن الحركات الإسلامية انطلقت بفعل الربيع العربي وعوامل كثيرة عرج عنها الأستاذ وضح قبل قليل في مراجعات. هذه المراجعات تمس الرؤية الفكرية، تمس المنهج السياسي، وتمس البناء التنظيمي والهيكلي باتجاه لم يتحدد بعد، ولكن أرجح أنها آئلة إلى أحزاب ديمقراطية ربما محافظة. يعني لا أريد أن أشبهها بالأحزاب الديمقراطية المسيحية أو المحافظة في أوروبا باعتبار قرب هذه التجارب ومعرفتي بها، ولكن ليست بعيدا عن هذا الاتجاه. هذه الأحزاب الحركات الإسلامية التي بدأت بهذه المراجعات يرجع إليها هي قدرتها على توضيح وتبديد مجمل المخاوف الحاصلة عند جزء من المثقفين والأنظمة والأحزاب السياسية والتيارات الاجتماعية، سواء كانت داخل أوطانها أو في
الدول الكبرى، لأن الصورة المأخوذة عنها وأنا في أحد هذه الحركات هي أننا نحن اليمين المتطرف في أوروبا، بحيث الصورة التي انتشرت عن الحركات الإسلامية هي قياسنا على أننا نحن نشبه المتطرفين في تلك الدول، سواء كانوا يعني على أسس دينية أو أسس قومية. بينما هذه بينما في كل مجتمع وفي كل حضارة شئت هناك تيارات متطرفة إما قومية أو دينية، وهذه الحركات الإسلامية هي في الحقيقة تأتي أقرب للوسط، وليست هي التي تمثل أقصى اليمين أو المتطرف كما هو في أوروبا، بحيث نحتاج إلى جهود كبيرة لأولاً بلورة مواقفنا ورؤانا حول جملة من القضايا التي ما زال فيها شيء من الالتباس، وتوضيح هذه الرؤى لدى الأحزاب والمنظمات والمثقفين والساسة ورؤساء الدول، لأنه تماماً كما عندنا في العالم الإسلامي بعض التيارات المتطرفة وحتى الإرهابية، يوجد في تلك البلدان تيارات متطرفة وإرهابية كما قلت، سواء على أساس ديني أو على أساس قومي، وهي كل هذه مشاريع حروب وطنية أو مشاريع حروب بينية، ويمكن لمتطرف أن يصل إلى السلطة وقد وصل، ويمكن أن يصل إلى أقوى الدول وقد حصل، ولكن إذا ما تم تقوية العلاقة بين الخط الوسطي في كل هذه الشعوب وكل هذه الدول، يمكن محاصرة التيارات المتطرفة أو العنيفة أو الهربية، سواء والتي لا يخلو منها بلد ولا يخلو منها دين ولا تخلو منها حضارة. وشكرا. Well, thank you very much for the contribution. And now we are moving to the Ustaz Louay Safi. And the question that we will be happy that Ustaz Louay Safi address is the following. What are the major feature that you see that are changing in the region since the Arab uprisings, the geopolitical features, and how, particularly in the Mashriq region, in places like you know, Syria and this part of the region, what kind of strategies that the political Islamic movements are adapting to respond to this new geopolitical reality? Assalamu alaikum wa rahmatullah. I would like first to commend the Sharq Forum, particularly Ustaz Waddah, Ustaz Galip, for raising these issues. And I'm going to shift to Arabic. Last time I spoke in English, today I would like to speak in Arabic to be in line with my panelists. طيب دعوني أولا أؤكد ما تفضل به الأستاذ علي بأن مصطلح الإسلام السياسي مصطلح مركب، وهو لذلك بحاجة إلى تفكيك. هذا التفكيك أساسي وضروري لفهم المصطلح وتوظيفه لفهم الواقع وفهم ما يجري على الساحة العربية والإسلامية. طبعاً الإسلام السياسي مصطلح يشير إلى كل الحركات التي تتخذ من الإسلام مرجعية سياسية، بالتالي هي تسعى لنقل إما قيم الإسلام أو ممارساته التاريخية إلى الواقع المعاصر. ولذلك هذه الحركات هي حركات نجمت عن استجابة لتحدي التأثير الغربي المتزايد في المنطقة العربية والإسلامية، وسعى الغرب لإعادة تشكيل هذه المجتمعات وفق ثقافة ومنظومة عقدية وفكرية
تتوافق مع ذاته، وهذا طبيعي طبعا. كل المجتمعات كما هو الحال في كل الأفراد يسعوا إلى إعادة إنتاج الواقع ليتوافق مع قيمهم ورؤاهم وطموحاتهم. يمكننا التمييز نوعين من الحركات تحت هذا العنوان العريض، كما تفضل أستاذ علي، الإسلام السياسي أو الحركات الإسلامية يستخدم اليوم للإشارة إلى طالبان والدولة الإسلامية، كما يستخدم للإشارة إلى حركة النهضة وحزب العدالة والتنمية في المغرب وفي تركيا. وبطبيعة الحال هذا الخلط بين أنواع مختلفة من الحركات تحت عنوان واحد غير مفيد، بالعكس قد يولد سوء فهم أكثر مما يولد فهم. طبعاً لن أدخل في تفكيك هذا المصطلح إلا بالقدر الذي نحتاجه اليوم لنفهم الموضوع أو السؤال الأساسي حول الحركات الإسلامية أو حركات الإسلام السياسي والتحولات الجيوسياسية. الإسلام السياسي اليوم يأخذ شكل تيارين أساسيين، التيار الأول هو التيار الإحيائي والآخر هو التيار الإصلاحي. التياران يعودان طبعاً في جذورهم إلى قرون سابقة وليس تياران جديدان، والخلاف بينهما خلاف قديم، لكن لا بأس أن نحدد طبيعة هذين التيارين قبل أن ننتقل للحديث عن البعد الجيوسياسي وما يجري اليوم ودور هذين التيارين في ما يجري اليوم. لنبدأ بالحركات الإحيائية. هذه الحركات تتميز باعتمادها الكامل على الموروث الإسلامي ورفضها المطلق لكل ما هو حداثي. الحداثي مرفوض، والموروث الإسلامي هو الذي يجب أن يعاد تأسيسه وأن يتحول إلى مؤسسات وأفعال، وبهذه الطريقة ممكن أن نحل مشكلات المجتمعات الإسلامية، مشكلات الاستلاب التي تعاني منها هذه المجتمعات، على طبعاً تفاوت. يعني أنا لا أريد أن أقول كل مستلبة، لكن كلما اقتربنا إلى المنطقة العربية كلما زاد الاستلاب، وكلما ابتعدنا عنها كلما وجدنا أن هناك فعلاً دور فاعل أكثر لهذه الحركات التي تتخذ من الإسلام إطاراً مرجعياً. لأن هذه الحركات الإحيائية تتجاهل التناقض الحضاري بين الذات والآخر، تتجاهل التناقض بين ثقافة المجتمعات الإسلامية والثقافة الحداثية، وأثر هذا التناقض في حال المجتمعات الإسلامية المتأخر وحال المجتمعات العالمية الدولية الغربية بشكل أساسي، لكن هذه الآن بدأت حداثية لنقول، لأن هذه الحداثة أصبحت أوسع من الغرب نفسه، وبالتالي هناك أزمة ثقافية تتجاهلها هذه الحركة وتعتقد أن القضية قضية إيمان وكفر بكل ما في هذا الكلمتين من تبسيط يعني هائل. وبالتالي بسبب هذا التفكير الثنائي، حق باطل، خير شر، إيمان كفر، هذا التفكير الثنائي أدى إلى أن هذه الحركة الإحيائية في نهاية الأمر أخذت منحة في التغيير في مواجهة الصراع بين الذات والآخر، منحة الجهادية الإسلامية، يعني الجهادية المسلحة. أقصد أن الطريق الأساسي لتحرير الذات والخلاص من الاستلاب هو في الدخول في صراع مسلح، وبالتالي نحن نجد حركات بدءاً بالجهاد الإسلامي في مصر، ثم أشكال مختلفة أيضاً في مصر أخذ عدة أشكال، ثم وجدنا القاعدة التي أخذت أشكال أساسية مركزها كان في أفغانستان، ثم انتقلت إلى العراق لتتحول فيما بعد إلى دولة الإسلام في العراق، ثم مع بدء الربيع العربي تحولت إلى دولة الإسلام في العراق والشام، ودخلنا في هذه الصراعات التي العسكرية التي طبعاً لا يوجد تكافؤ بين الذات والآخر. يعني هذا منتهى يعني الوقوع في فخ هائل. أمر آخر قبل الحديث عن الحركات الإصلاحية، أمر آخر يميز هذه الحركات أنها لا تعطي الدولة الوطنية أي أهمية، تعتبر الدولة الوطنية شيء مصطنع وقتي
لابد من تجاهله والحديث عن أمة عن وحدة أمة تبدأ بوحدة الأمة وهذا طبعا هذه إشكالية كبيرة وليس الإشكالية على المستوى الفكري فقط لكن إشكالية على المستوى السلوكي لأن هذا هو كان دائما مدخل اختراق هذه الحركات يمكن اختراقها بسهولة بسبب هذه الرؤية الأممية التي لا تتوافق مع إمكانيات هذه الحركات لا الفكرية ولا التنظيمية ولا حتى قدرتها في معرفة الخصوم الحقيقيين من هم الأصدقاء ومن هم الأعداء طيب الآن لننتقل إلى الحركات الإصلاحية حركات إصلاحية ترى أن المجتمعات الإسلامية اعتراها الفساد وأن الموروث بحاجة إلى مراجعة لأنه جزء من هذا الفساد هو موروث الموروث ليس كله نقي وليس كله يتوافق مع قيم الإسلام هناك موروث لابد من النظر إعادة النظر إليه أوه ما شاء الله طيب هناك موروث لابد من نقده دخل معه في نقد فإذا هذه الحركات تتعامل مع الذات مع الموروث ومع الآخر مع الغرب باعتبار أن هناك حاجة للدخول في مواجهة نقدية وصولاً إلى عملية توفيق أو توافق أو توليف أو ما أريد أن أسميه التركيب الإبداعي لابد من عملية تركيب لأن الآخر الحداثة تحتوي داخلها جملة من القيم الإنسانية هي محصلة تجارب الحضارات السابقة ليس كل ما في الحداثة هو غربي لكن هناك جزء كبير منه إنساني والتفريق بين ما هو إنساني وما هو خصوصية غربية أساسية وبالتالي في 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 دخول في صراع الصراع كما ترى حركة إصلاح الصراع حضاري وبالتالي بحاجة إلى طول نفس بحاجة إلى رفع الوعي بحاجة إلى تراكم الخبرات ولذلك نجد مثلا على سبيل المثال في العالم الإسلامي طبعا كلما ابتعدنا على المشرق كانت هذه الحركات أوضح في المشرق تكاد لا تراها وأقصد بالمشرق هي الدول يعني المشرق العربي بشكل خاص هي الدول بين مصر والشام والعراق والجزيرة يعني إذا أخذنا مثلا حركة العدالة والتنمية في المغرب أو حركة النهضة في المغرب وتعاملها مع التطور التحدي الثقافي السياسي نجد أن الحركة الإصلاحية هي التي تدفع تقود بينما الحركات الإحيائية هي التي تتراجع في المشرق الحركات الإحيائية هي التي لديها شعبية هي المنظمة بصورة أفضل هي القادرة على التواصل مع الجماهير وبالتالي هي التي يرتفع صوتها دعوني الآن أنتهي معي دقيقتين أتحدث عن أثر هذا الفهم وأنا في تقديري القفز من كلمة إسلام سياسي إلى حديث عن تحولات جغرافية دون فهم هذا التناقض الأساسي داخل حركات الإسلام السياسي بين الإحيائية والإصلاحية أعتقد هذا يعني تناقض جوهري مهم لابد من أن نفهمه ونعمل من أجل استفادة منه في تطوير الواقع الصراع الجيوسياسي طبعا أريد أن أطبق هذا الكلام على سوريا باعتبار كانت مسرحا ولا زالت لهذا الصراع بين رؤيتين للتحول السياسي الرؤية الإحيائية وهي تريد أن تعيد إنتاج مؤسسات التاريخية مؤسسة الخلافة كما تفهمها من خلال الدولة السلطانية طبعا ليس الخلافة ليس عندها فهم دقيق لمعنى الخلافة بمعناها الراشد الأصيل بمعنى المسائلة ما هو في موقع السلطة هي تقدم نموذج لبيعة لسلطان والخضوع والاعتقاد أن هذا السلطان لأنه متدين يجب أن يكون صالح وبالتالي ليس هناك رغبة في النظر إلى كل التراث الإنساني في إخضاع السلطة السياسية إلى مسائل يعني لذلك الديمقراطية كانت مرفوضة عندها الآن هذه الحركات الإحيائية طبعا بعد بداية الثورة والأستاذ وضاح ذكر أن من بدأ الثورة لم تكن حركات الإسلام السياسي لكن كان التفاعل الشعبي مع جملة من المفاهيم والقيم التي أصبحت جزء من وعي الإنسان المعاصر حتى في عالمنا العربي أن القيادة أن السلطة دون مساءلة هي معرضة للفساد وهي ستفسد مهما كان الأشخاص أنفسهم صالحين في رأس السلطة لابد من إخضاع لمساءلة
وهذا هو مفهوم الديمقراطية وهذا هو مفهوم الشورى أصلاً بمعنى العام بمعنى القرآني وأمرهم شورى بينهم الذي لم يؤصل له تاريخياً بالدرجة التي نحن بحاجة إليها اليوم في عالمنا المعاصر. وبالتالي في سوريا نجد أن الأنظمة الإقليمية سواء كانت نظام الأسد أو حتى إيران أو القوى الدولية روسيا وأمريكا استطاعت أن تخترق هذه الجماعات وتوظفها لتحقيق أهداف ومصالح خارجية لا تتوافق بل تتعارض في كثير من جوانبها مع مصالح الشعب السوري. الشعب السوري وآلامه ورغبته في التغيير لا أحد يأخذها بعين الاعتبار. ما مهم هو كيف يتم حصار إيران، كيف يتم تمكين إسرائيل، كيف يتم التعامل مع قوى إسلامية لا يرى الغرب أنها يعني تناسبه وتدفع باتجاه مشروعه الليبرالي. وبالتالي نحن هنا يعني أنا انتهى وقتي أليس كذلك؟ على الأقل يعني ربما في فترة الأسئلة والأجوبة قد أستطيع أن أضيء على بعض هذه الأمور، لكن الفكرة الأساسية هي أننا لا نستطيع أن نتجاوز الثنائية داخل الإسلام السياسي ونعتبر أن هذه الثنائية غير مهمة. هي مهمة، وفي تقديري إذا بقي الإسلام يعني نقطة أخيرة إذا سمحت لي، خذ الآن الصراع الذي تأخذ طرف منه، طبعاً تقوده من طرف إيران وتقوده من طرف السعودية، والذي هو صراع طائفي بصراحة، صراع طائفي. كل جهة تريد أن توظف الاختلاف الطائفي للدفع بمشروع سياسي. الآن أين المشكلة هنا؟ المشكلة أن الإحيائيين في هذين البلدين هم أصحاب الصوت الأعلى، وهم الذين أججوا أصلاً هذا الصراع الطائفي. بينما الإصلاحيين يعني ضمن إيران في إصلاحيين وفي إحيائيين يعني في كثير من الإصلاحيين، لكن طبعا بسبب الصوت العالي للتطرف السني فبالتالي أصبح دورهم ضعيف. المطلوب اليوم من الإصلاح لمواجهة هذه الثنائية التي يمكن أن تدمر المنطقة، الثنائية السنية الشيعية، لابد من أصوات الحركة الإصلاحية التي لا تبحث عن الأشكال التاريخية للإسلام ولكن تبحث عن قيم الإسلام وكيف يمكن إنزالها في مجتمع معاصر بما فيها قيمة الشورى وقيمة التعاون وقيمة احترام الإنسان وقيمه وحقوقه. وبالتالي أعتقد يعني كلمة الأخيرة أنه نحن بحاجة إلى رفع هذا الصوت، صوت الإصلاح، الحركة الإصلاحية في كل المناطق الإسلامية حتى في الدائرة الشيعية السنية. إذا ارتفعت الأصوات وبدأ هؤلاء يتحدثوا عن القواسم المشتركة والمصالح المشتركة ودفعوا إلى الخلف الإحيائيين الذين يريدون أن يعيدوا توليد الخلافات التاريخية التي مضى عليها 1000 سنة، يريد اليوم بعضهم أن يثأر للحسين من أهل الشام ومن أهل هذه الطريقة من التفكير هي التي قتلت الثورة السورية وكانت الحركة الإحيائية مدخل لاختراق هذه الثورة ومنع تشكيل تحول حقيقي كان يمكن أن نعيش المنطقة. وشكرا. Thank you, Ustaz. Thank you very much, Ustaz. No, it's okay. Well, unfortunately, in conferences or panels, time is always an issue. Yeah. Right now, we will be because, like as I said, like this test course is composed of both the leaders or the activists of political Islam as well as the researchers and the particular the one that are taking place, that are taking part in the task force as well too. And Ustaz Ismail is one of them. And I will pose the following question to him, because when we look at the pre-Arab Spring era particularly, one of the defining feature or one of the emphasis of the political Islamic movements was that they were like, you know, very much adopting the language of democracy. But now when you look at the region, there is a completely different trend. The authoritarianism is basically solidifying. The international context is not very democracy friendly. The regional alliances that are emerging are quite anti-Arab uprising, not just anti-political Islam. And in this context, A, how do you see, like, you know, how do you see these new regional trends? And B, it's really like, you know, political Islamic movements are adapting themselves accordingly, particularly when it comes to their programs, alliance structure, or discourse. Okay.
Assalamu alaikum. Thank you, Galip, for the invitation and for this important and timely event. Now, I think the problem space for Islamist movements in the Middle East has changed. The problem space, what I mean by this is the context, the conditions that shape the fundamental questions that leading actors like Islamist movements on the ground seek to address, seek to find a solution to, seek to resolve. Now, if you look at from one aspect of it, everything is just same. The Middle East for so long was home to the authoritarian regimes. Political scientists love to talk about waves of democratization in the world, but none of these waves has reached the shores of the Middle East. But for so long, this, especially after the end of the Cold War, this was like an embarrassment for Western policymakers to come to terms with, to explain to the public in some way or another. This was like an organized hypocrisy that they had to account for. But what has changed over the last decade with the eruption of Arab uprisings and how it unfolded is that we see a retrenchment, a solidification of authoritarianism, and not just in the Middle East. It's a global phenomenon, as you all know, from the United States, from Western European democracies. We see populist trends, proto-fascistic movements, right-wing and left-wing populism sweeping all across the world. And in that kind of a world, the fact that authoritarian autocratic regimes or military dictatorships are backed is not so much of a big problem. At least it was an embarrassment before. It was something that they had to account for in some way or another. Of course, on the ground, it means solidification of the authoritarian regimes that are in geopolitical alliance with the great powers outside the region. But there is another important issue that I want to raise about this changing problem space, which is that Islamists up until the Arab Spring, with the exception of probably Turkey and a few exceptions, they did not come to power. And now, for example, in Egypt, the Brotherhood government lasted only 1 year, but still the kind of perception is that Islamists came to power and they couldn't handle it. We might contest whether this was true or not as a statement, but this is a governing perception on the ground, that Islamists came to power. Either they were not prepared, they were not willing, they were not ready, or some people think that they were actually good, they were not given the chance, and they will never be given that chance. So it's better not to play that gamble and turn our countries, or put our countries into trouble. This is one perception. Or the other is that they just couldn't do it. They tried, they tested, they couldn't do it. Now, with the massive propaganda machine that is at place in these autocratic regimes, it's not difficult to realize that this kind of a perception is holding ground. And I think this is a very important development for that purpose. Over the last three decades, Islamist movements bet on democracy and democratization. Of course, you know, I agree with previous speakers, Louay Bey and Wattah Bey, who talked about the diversity of Islamist movements, of course. But one of the things that was driving what we here call political Islamic movements was a clear renunciation of violence, a willingness to participate in electoral processes and try to win the hearts and minds of the people to come to power. And playing that game, participating into the democratic politics was the Islamist strategy in general, or that political Islamist line. Now we see a solidification of it. Now, regionally and global, solidification of authoritarian movements, a closure of peaceful channels of opposition, a closure of
possible ways to attain political power peacefully. Now that's a huge problem. Plus, when you add the propaganda machine of the autocratic regimes, the appeal of Islamist movements on the ground is also on decline. The appeal of Islamist movements from within Islamist movements is on the decline. So this is something that Islamist movements have to tackle with. I think it's a very important, so we cannot assume as if the Arab uprisings never happened and everything continues the same. We just do the same and Islamist movements do the same and come to power and the game continues from where it left. I think this cannot hold. Islamist movements have to come to terms with this experience that they have come to power. Of course, their experience in power was also diverse. The experience of Tunisia is different from Egypt. The breakdown in Libya, in Syria, is different from what's happening in Yemen, for example, in some ways. But that's an important factor that we have to keep in mind. Of course, the geopolitical realignment in the region is forming in such a way that also buttress this autocratic regimes in the region. Roughly, we see a threefold alignment in the region. One is led by Turkey and Qatar, which is the revisionist camp, I would call. The revisionist camp that has backed the cause of the Arab Spring, that has supported the legitimacy of the demands of the people for peaceful change of their regimes. But if you think, you know, in the last, you know, couple of decades, we have seen, for example, revisionist movements in the Middle East. In the 60s, this was Nasser. In the 80s, this was Iran. In early 90s, this was Iraq. In 2000, with all different causes and discourses and ideologies. In 2010s, this was democratization, and Turkey and Qatar was leading that line. But in all these cases, status quo powers were successful to push back. Now we see that the status quo powers, which was led by Saudi Arabia, United Arab Emirates, backed by United States and Israel on the one hand, and on the other, Iran, backed by Russia, were successful in keeping the order intact, in keeping the autocratic regional order intact. Now, this is an important development that Islamist movements have to tackle with. What we also see along with that is that there is an attempt to redefine what is moderate, what is radical. In early 2000s, after 9/11, it was Al-Qaeda versus other Islamist movements. Muslim Brotherhood was seen as a movement that renounced violence and everything. But now there is a quite systematic attempt to redefine what is moderate, what is radical. It turns out Muslim Brotherhood is also part of the radicals. There is a Ted Cruz attempt in United States to declare Muslim Brotherhood as a terrorist organization, and it's, I think, gaining momentum. And we all know what's happening in the region with the blockade and with declaration announcement of Muslim Brotherhood as a terrorist organization. But it turns out the Saudi line of Islam, a kind of Islam that is basically corresponding to a politics of surrender, politics of no political claims, a complete informal empire, imperial relationship, hierarchical relationship with the United States is gaining traction. And this old PR campaign with the new Saudi administration is just one experience of it, expression of it. We also see, for example, if you look at the Turkish case, the AK Party in Turkey was so long seen as a model Islamist movement that has found a way to bring together Islamist demands and orientation and democratic norms and institutions. What we have seen over the last few years, like 4 or 5 years, is that reputation is in the process of being tarnished. And Islamists, including Turkey, are going through a process of internal critique, and which is, you know, what Tahbe mentioned about this which is quite vital. Because it's not just external factors, external actors suppressing Islamists and everything. That's part of the story. The other story is that internally there is
a huge problem. There are huge problems, sets of problems that Islamists have to address. For example, the Egyptian case showed that the vagueness about, of course, you know, we can debate this for so long, but the questions about citizenship, equality, women, the role of Sharia, for example, Louay talked about maj'iyyat al-Islamiyyah. Okay? This Islamic reference, what does it mean? What is the role of ulama? What is the role of al-Azhar? What is the role of exact role of Sharia in political system? These kinds of questions have to be tackled at intellectual level, and they also have to be put into policy in some way. We have seen, for example, in Egypt, that part of the liberal support for the military was the vagueness, the problems that that was there, at least perceived problems that was there on all these questions. Now, I want to raise one last issue, which is the question of coalition building with other movements. Now, these movements are there. There's a political crackdown. There is repression. But they are not destroyed. They are on the ground. And if you think of what happened to Muslim Brotherhood after Nasser's crackdown, you know, in 1970s, that was a very strong comeback in 1970s, 80s. Now, these movements are there, but you cannot repeat the same old line over and over again. There has to be a new line of thinking, a new leadership that will be able to build coalitions with other groups. Now, one question that is, I think, important is the question of what did this all experience, the Arab uprisings and what followed afterwards, taught Islamists on the ground. Part of them said, you know, we would never be, you know, the liberals or seculars, probably a better term, would never tolerate a democracy that would be dominated by Islamists, and they would rather support a military dictatorship that suppresses Islamists. But this is not the entire story. Some of those Islamists said, we already reaffirmed what we knew, but there needs to be a leadership that will be able to build coalitions. Because what we know about authoritarian regimes is that through time, we see cracks within the authoritarian regimes, and these cracks, these openings, become quite crucial for democratic transitions. So in order for that to happen, there needs to be cross-ideological, cross-movement coalition building efforts. It might not be done right now, I don't know, because it's an empirical question on the ground, but this is, I think, the way forward for Islamist movements in order to gain traction. So with crisis comes opportunities, and I think this is part of it. Thank you very much. And actually, I will pose a question before I go to the next speaker, because the political learning can take place both when you are in opposition, but also when you are in power. Mm-hmm. And our emphasis has been too much that on the shortness of the political Islamic being in power, particularly in the context of Egypt, and therefore they could not undertake a significant level of political learning. But nevertheless, political learning can take place when you're in opposition as well, too. I mean, if you look at the experience of Turkey's political Islam or mm-hmm. Turkey's Islamic parties, actually they learned when they were in power, but they learned even more when they were in opposition. That's how the AK Party came into the being. So when you take this into consideration, how much do you see that the political Islamic movements are learning after all this crackdown, repression, the reversal of the Arab uprising? So do you see, in a sense, updating themselves on many levels, in terms of their priorities, in terms of their policies? Secondly, when we look at the regional alliances, the camp that you define as a revisionist might have been revisionists, and they were revisionists in the first part of the Arab uprisings. Now I see them even much more statuco-oriented as any other power. One of them is, Qatar is after the Saudi blockade, concerned about the regime security. Turkey in recent years has been very concerned about the national security, or the language of nation security has been very predominant. So is there any revisionist power at this stage in the region that the Islamists, in one way or another, can establish relation with?
I will come to you after the other speakers. I will go to Nabil Al-Bukhairi, and particularly the case of Yemen. The case of Yemen is important because it's one of the textbook case of how the Islamists is operating in a civil war context, particularly when the major regional powers are involved or like directly involved, like Saudi Arabia, United Arab Emirates, and Iran. So the question is like, you know, how the civil war context right now is shaping up the political Islam within the context of Yemen, and how it is like basically changing its structure, ideology, or priorities. السلام الله عليكم. في حقيقة الأمر موضوع النقاش أو الورقة التي أقدمها وأعدها لهذه الجلسة هو حول طبيعة تحولات الإسلام السياسي ما بعد الربيع العربي في قراءة أو الدراسة في الحالة اليمنية. لكن قبل هذا دعوني أشير إلى قضايا عاجلة وسريعة فيما دار النقاش حولها من السادة السابقين والمتحدثين السابقين، وهي فيما يتعلق بمصطلح الإسلام السياسي، فيما يتعلق بالربيع العربي وتداعيات الفهم المغلوط حول هذين السياقين. دائما المقدمات الخاطئة تؤدي إلى بالضرورة إلى نتائج خاطئة. هذه الحقيقة هي التي تمثلت في ربط مفهوم أو ربط ثورة الربيع العربي بالإسلام السياسي أو ما يسميه الغرب الإسلام السياسي، هي التي أدت إلى كل هذه التداعيات التي نراها اليوم. الإسلام السياسي في وجهة النظر الغربية لا زال يغلب على التناولات وعلى كل الباحثين أو معظم الباحثين الغربيين الهاجس الأمني والسياسي في قراءة ودراسة هذه الظاهرة حتى الآن، وهناك القليل من الدراسات التي فيها نوع من الطرح الأكاديمي والموضوعي، وهي التي لا تظهر على السطح كثيراً أو لا تصل إلى وسائل الإعلام وإلى الرأي العام الغربي. وبالتالي كل السياسات التي رأيناها خلال 7 سنوات فيما يتعلق بالعلاقة بين الإسلام السياسي والغرب رأينا نتائجها الكارثية في البلدان العربية من الثورات المضادة التي غض الخليج أو غض الغرب الطرف عن هذه الثورات وعن مسارها، وغض الطرف عن الداعمين لها، مما رأينا هذا المشهد الأسود والسوداوي الذي طغى على المنطقة سواء في سوريا أو اليمن أو ليبيا أو غيرها. في الحالة اليمنية أنا باعتقادي هي من أكثر الحالات تعقيداً في دراسة تحولات الإسلام السياسي في ظل الحرب، وهي حالة معقدة للغاية نظراً لطبيعة العلاقات والديناميكيات التي تعتمد على المشهد السياسي اليمني وعلى مشهد الحرب. فعلى سبيل المثال التجمع اليمني للإصلاح هو محسوب على ما يسمى بالإسلام السياسي بحسب التوصيف الغربي لهذه الظاهرة. طبعاً كان هو الهدف الرئيسي من الانقلاب الذي حصل في 21 سبتمبر 2014، كان الهدف المعلن من قبل القوى الانقلابية ومن قبل أيضا كثير من وسائل الإعلام التي كانت تروج لمثل هذا الاستهداف. طبعا كان معروف أن من يمول الثورات المضادة هو أطراف في المنطقة العربية في الخليج، وهما المملكة العربية السعودية والإمارات تحديدا، هما القوتان اللتان تقفان ماليا وإعلاميا خلف مسمى الثورات المضادة. فمن عجائب الأقدار أن ينجح الانقلاب في تطويق الحالة اليمنية أو تطويق المشهد اليمني وإسقاط الدولة والجمهورية والذهاب في جيب المشروع الإيراني، أو سلمت اليمن تحت ذريعة التخلص من الإخوان المسلمين أو من الإسلام السياسي هدية مجانية لإيران من قبل الخليج العربي الذي اليوم أو دول الخليج العربي التي تدعي أنها تواجه المشروع الإيراني. يعني كان هذه من غرائب الأقدار التي لا يمكن أن يخطئ فيها مبتدئ في السياسة، فكيف بدول تمتلك قدرات عالية في البحث والمال فكانت الكارثة هنا. ليعود المشهد مرة أخرى أنه ليس هناك قوة ممكن أن تواجه هذا المشهد أو تعيد لملمة المشهد اليمني بعد الانهيار،
سوى الإسلاميين باعتبار أنهم القوى الأكثر تنظيماً والقوى التي لا زالت تمتلك كتلة تنظيمية أو كتلة وطنية أيضاً قادرة على الصمود في وجه هذا الإعصار الذي رأيناه. التحولات التي حصلت أنا لن أطيل في هذا الجانب، وهي تحولات بالغة في الصعوبة والتعقيد حينما نرى مثلاً مشهد في اليمن الإسلاميون في الحوار الوطني وفي مسودة الدستور قدموا رؤى كثيراً تجاوزت الكثير من تقليديات النظر الإسلامي لكثير من قضايا الدستور وقضايا الحقوق والحريات. أيضاً نقشت فكرة مدنية الدولة وعلمانيتها في إطار الدستور. كثير من القضايا التي تجاوزها أو كانت مسلمات لدى الإسلاميين في تسعينات القرن الماضي عند تشكيل أو عند صياغة أول دستور للجمهورية اليمنية بعد الوحدة في عام 1990. في 2014 أو 2012 و13 حينما نوقش الدستور الجديد قدم الإسلاميون طروحات جداً منفتحة وتجاوزت كثير من الأطر التقليدية لنظرة الإسلاميين لكثير من القضايا الخلافية فيما يتعلق بإسلامية الدولة، فيما يتعلق أيضاً بالحقوق والحريات وحدود هذه الحقوق والحريات وما مرجعيتها، هل هي مرجعية إسلامية لهذه الحقوق أم مرجعية أيضاً مدنية وما شابه ذلك. قدم الإسلاميون الكثير من الرؤى المنفتحة أيضاً إلى أن أتت الحرب. للأسف بقدر ما كان الربيع العربي دافعاً لكثير من التحولات في ذهنية ومفاهيم وسلوك الإسلاميين بمختلف انتماءاتهم السلفية أو الإخوانية أو غيرها أو حتى الزيدية، بقدر ما أتت ثورات الربيع الثورات المضادة الربيع العربي بتجميد كل حالة الانفتاح التي كانت حاصلة وتسليح المشهد السياسي في اليمن وتحويله من مشهد سلمي مدني في قضايا وطرحه إلى مشهد سلحت الأفكار كما سلحت المعركة أيضا، وأصبح السلاح هو المسيطر على المشهد بشكل كبير، وخاصة من الطرف الإسلامي أو الجماعات الإسلامية سواء الإسلام تجمع الإصلاح أو حتى الأحزاب التي أعلنت والأحزاب السلفية التي أعلنت بعد ثورة 2011، وهي أحزاب قدمت أيضاً، والمفارقات الغريبة أنها قدمت رؤى جيدة فيما يتعلق بكثير من جدليات الدولة وإسلاميتها ومدنيتها وعلمانيتها. ومن هذه الحركات حركة النهضة في جنوب اليمن وهي حركة سلفية، أيضاً حزب الرشاد السلفي في اليمن وهو من الأحزاب التي قدمت رؤى جيدة فيما يتعلق بوثيقة الحوار أو حتى مسودة الدستور الذي صدر قبل أو انقلب عليه قبل التصديق عليه. طبيعة التحولات التي حصلت وهي ترتبط أو مرتبطة بشكل كبير بطبيعة العلاقة القائمة بين أطراف الحرب اليوم. الحرب الدائرة اليوم يعني الإصلاح محسوب أو الحركات التي السياسية المتحالفة معه خاصة الإسلامية محسوبة على الربيع العربي ومحسوبة على ثورات الربيع العربي، فيما حلفاؤهم في المعركة محسوبين على الثورات المضادة. يعني مثل هذه العلاقة المعقدة التي دفع الإسلاميون ضريبتها كبيرا ودفع اليمن أيضا ضريبتها كثيرا، حينما تكون في معركة بجانب من يستهدفك في نفس هذه المعركة، أنت تقاتل في نفس الخندق الذي تستهدف فيه، يعني في كثير من التعقيدات والقضايا التي يصعب فهمها في هذه اللحظة. يعني الإسلاميين قدموا الكثير من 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 التنازلات، وهي تنازلات تأتي في إطار الحفاظ على الوجود بقدر ما تأتي الحفاظ على شيء آخر أو بمعنى آخر. وبالتالي مثل هذه التعقيدات التي نشاهدها في الحالة اليمنية هي مستمرة وبشكل كبير. يعني الآن على سبيل المثال في المناطق المحررة، وهي المناطق التي كان عماد التحرير فيها هو الإسلاميين، يعني بمختلف تياراتهم كانوا هم يعني القوة الوحيدة التي صمدت وقاتلت وانتصرت، فيما أتى الربيع أو فيما أتى التحالف العربي في آخر لحظة ليقطف هذا النصر بكل ما تحمل كلمة معنى، يعني كما حصل في عدن على سبيل المثال، وكان قائد المعركة أحد قيادات الإصلاح فيها الأستاذ نايف البكري، وبمجرد ما دخل التحالف العربي مقتطفا هذا النصر تم إزاحته وإتيان بمحافظ آخر ليقود المحافظة.
على كل المستويات أيضا حصل نوع من إزاحة كل ما له علاقة بمعركة التحرير وبالمقاومة من المشهد السياسي والمشهد الإداري في هذه المدينة والمناطق المحررة كلها. لم يكتفوا بهذا القدر من إزاحة الإسلاميين، بل عملوا من لم يستطع إزاحته، عملوا على اغتياله أو حتى رميه في السجون والمعتقلات، وهم بالعشرات إن لم يكونوا بالمئات حتى الآن. يعني مثل هذا المشهد المعقد البالغ الدلالة والصعوبة، يعني ليس هناك منهج لفهم مثل هذه الحالة حتى الآن. لا أجد منهجا مناسبا لقراءة هذه التناقضات بين ما يجري على الأرض وبين ما هو معلن في الحالة اليمنية. وبالتالي جملة التوقعات التي رأيناها أو التحولات التي رأيناها مثلا عقب 11 فبراير 2011، وكثير من الحالات التي رأيناها وسمعناها مثلا وشاهدناها في كثير من المحطات التي تلت 2011، اليوم هناك انتكاسة كبيرة وتراجع كبير، خاصة أن قطاع كبير من الشباب، انهيار العمل التنظيمي والعمل السياسي في الحالة اليمنية سواء في المناطق المحررة أو المناطق التي لازالت تحت الانقلاب، ليس هناك أي شكل من أشكال العمل السياسي. تم تجريف الحياة السياسية تجريفاً بالدم والقمع والمعتقلات والسجون، وبالتالي لك أن تتصور كيف سيكون نتاج مثل حالة القمع. فعلى سبيل المثال، من دلالات وإشارة هذا الواقع، إذا علمنا أن داعش هي إحدى إنتاجات ثورات الربيع، الثورات المضادة في الحالة السورية والحالة العراقية، فماذا ستتوقع في الحالة اليمنية؟ يعني وخاصة حينما يصر من يعتقد أنهم أتوا لإسقاط انقلاب على ثورة الربيع العربي في اليمن، تتوقع منهم أن يكونوا عونا لاستعادة هذه السلطة الشرعية أو استعادة هذه الثورة وتجلياتها في الحالة اليمنية. وبالتالي مثل هذه الصعوبات، مثل هذه التعقيدات، أنا باعتقادي بحاجة إلى مزيد من القراءة والتدقيق والفحص للخروج بخلاصة لهذه التعقيدات في الحالة اليمنية. شكرا جزيلا لكم. Thank you very much as well. Before I go to next speaker, I want to actually particularly ask you a question about the nature of the relationship between the political Islamic movements in Yemen and Saudi Arabia and the UAE opposition to it, how it is shaping the Yemeni political Islamic's approach to the regional alliances that are taking place. I will come to you after just like after Ustaz, next speaker. I will come to you in the Q&A session. No. I will come to you later. Yeah. Okay. Yeah. Abdulrahman, I mean, Syria, similar to Yemen, was a civil war context within which the political Islam has to operate. And we have seen regional alliances again taking place in Syria, or the regional power play, be it Turkey, be it Iran, to some extent like the Gulf countries. We see the international power plays taking place, like Russia, US, European powers were there. We saw, you know, the sectarian conflicts being very fiercely in the scene. We saw the ethnic sensitivities being on the rise. So all of them was very, very much in play in Syria. And how these factors, features of the Syrian crisis has shaped the Syrian political Islamist? Thank you so much for this important question, that very big question. لكن راح أتكلم بالعربية ويمكن يكون هذا أكثر لتداعيات الأفكار. في الحقيقة أنه الوضع السوري بقدر ما يبدو أنه هو معقد، لكن هو أيضا ممكن يكون بسيط إذا تم تحليله بشكل يعني دقيق إلى عناصره الأولية. المشكلة الرئيسية في سوريا هي استعصاء التغيير بالمظاهرات السلمية، أي بتحرك سلمي. هذا الاستعصاء في التغيير أدى لممانعة شديدة ورغبة بتغيير نمط الحراك السياسي الذي كان يريد تغيير النظام، يعني المظاهرات السلمية، إلى حرب أهلية. عندئذ يسهل الانخراط وإطالة عمر النظام، وبالتالي التحول نحو عمل مسلح يمنح الشرعية مع الوقت للنظام لإنهاء هذا العمل المسلح،
وأيضا إدماج عنصر العنصر الطائفي ليكون أيضا لذلك مبرر أقوى لشد عصب الطائفة التي تقف خلف نظام هو نظام أقلوي، وهذا شيء مختلف تماما عن الوضع في اليمن. هناك مجموعة من العناصر التي تحدث عنها الأستاذ غالب، هذه العناصر هي الحقيقة عناصر مستخدمة تم إدماجها إدماجا، لكن الفاعلين الرئيسيين هم في الواقع هم في الداخل هم النظام، وفي الخارج هم الدول الإقليمية، وجميع ما حصل داخل سوريا هو عبارة عن تفاعل بين هذين العنصرين. داخل النظام كان هنالك كما قلت استعصاء، أراد تحويل التغيير السلمي الذي يعني آذى النظام كثيرا وأوشك أيضا أن يؤدي إلى تغيير في بنية النظام. كان هنالك رغبة بتحويل هذا إلى صراع مسلح يسهل التعاطي معه. في نفس الوقت هنالك دول إقليمية وجدت في الحالة السورية وجدت وضعا يمكن الاستفادة منه، أي تحقيق مصالح لها أو حماية مصالح تتوقع أن تكون لها في سوريا. بعض الأطراف وجدت مثلا، وهذا نحن نتحدث عن محورين رئيسيين، بعض الأطراف وجدت أنه يمكن استخدام الشعب السوري في مواجهة إيران، لكن يجب أن لا يؤدي هذا إلى انتصار الثورة السورية، لأن هذا يعني تعزيز الديمقراطية وهي سوف تهدد هذه الدول. هذا تحدث طبعا بشكل مباشر عن دول الخليج. في المقابل أيضا وجدت بعض الدول وهي التي تعتقد أو التي يعني تؤيد أو تدعم الإسلام السياسي، وجدت أن هنالك فرصة لظهور الإسلام السياسي على خلفية أن جميع الثورات أدت بالنهاية إلى ظهور الإسلام السياسي كقوة فاعلة، وبالتالي أيضا هذا يمكن أن يشكل جزءا من تحالف قوي لها وامتداد إلى عمق العالم العربي، أو امتداد ربما يقطع حتى الخليج العربي ويشكل حالة جديدة يمكن أن تؤدي أيضا إلى شكل من تحقيق مصالح لم تكن موجودة. صراع بين الطرفين، بينهم أيضا نشأت الحرب بين بتحولات أجراها النظام، ثم ركبت عليها المصالح الإقليمية. في هذا الوقت طبعا حركات الإسلام السياسي المحلية أساسا لم يكن لدينا إسلام سياسي سوى تنظيم الإخوان المسلمين. حتى الحركات الجهادية السلفية لم تكن موجودة في سوريا، كانت سوريا فقط ممر للجهادية السلفية إلى العراق، لكن لم يكن جهاديين سلفيين في سوريا. حتى السوريون الجهاديون السلفيون كانوا إما في أفغانستان أو في باكستان أو في العراق، لكن داخل سوريا لم تكن هنالك حركات جهادية. طبعا هذا يقودنا أو يعني من الضروري لفهم ذلك هو أن نميز بين الجهادية السلفية والإسلام السياسي على نحو ما فعلناه في مجموعة العمل قبل نحو 4 أشهر في منتدى الشرق. لكن الشيء المهم هو أن التفاعلات الأخرى التي حصلت هي نتيجة الصراع المصالح بين المحورين من جهة، ومن جهة أخرى أن الإسلام السياسي الذي انخرط داخل الأحداث في سوريا لم تكن له قواعد فعلية. الإخوان المسلمين على سبيل المثال في بداية الثورة كان لهم شعور أو كانوا يشعرون بأن هنالك فرصة جديدة لهم، مثل ما هو موجود أيضا في كل الدول التي حصلت فيها الثورة، أنه الآن ربما هم يتقدمون، وبالتالي هم أو حتى يشعرون أنهم متقدمون بقوة غير قوتهم، وهم انخرطوا على أساس أو على أساسين. الأساس الأول هو أنهم القوة الرئيسية المحتملة والأنظار تتوجه إليها وهي الأكثر تنظيما ولديها خلفية تاريخية، وبالتالي عليها أن تستفيد من هذا الوضع وأن تحاول أن تقدم هي خدمتها أو تستفيد من هذا الوضع بطريقة أنها تؤثر في مسار الأحداث. داخل سوريا لا يوجد ولا حركة إسلامية. الجهادية السلفية وجدت في تحول الوضع العسكري والفوضى التي نشأت بعد انسحاب النظام نتيجة تحرير مناطق ناتجة عن تأسيس قوات متطوعين من المدنيين وأيضا من المنشقين لحماية المتظاهرين، ثم لاحقا تحولت إلى قوى تحرير وطنية لنقل يعني بشيء من التجاوز ذلك، ووجدت بهذه الفوضى فرصة أيضا لأن تدخل في إطار الاستكشاف والاندماج في إطار الأحداث في سوريا ومحاولة الاستفادة منها لمشروع لإنجاز مشروع الجهادية السلفية المتمثل بالخلافة.
طبعا يعني الحديث عن الجهادية السلفية وهل هي عدمية أو كذا هذا أمر آخر، لكن المقاتلون الرئيسيون والحركات الرئيسية التي جاءت التي وجدت في سوريا الجهادية السلفية هي بالأصل خارجية، يعني كلهم مقاتلون خارجيون على مستوى القيادات وعلى مستوى المقاتلين. لاحقا نتيجة تفاعل جميع هذه الأحداث ظهرت سوريا بشكل حرب أهلية، لكن في الواقع ما زال هنالك عنصر رئيسي، أي أنه ما زال هنالك العنصر الأول المحرك للثورة والذي وجدناه مؤخرا في شكل المظاهرات التي ظهرت في الشمال. بمعنى أن رغم كل هذه الأحداث وكل هذه التحولات كان هنالك صراع مشاريع داخل سوريا، فشلت المشاريع الخارجية كلها، والإسلاميون على وجه الخصوص الذين حاولوا التأثير وبشكل خاص الجهادية السلفية مستفيدة من العنف المفرط، الذين حاولوا استفادة من هذا الوضع والتأثير على الحركات الإسلامية وإدماجها أيضا في مشروع الجهادية السلفية فشلوا في نهاية المطاف. وللمفارقة في البداية التي ظهر أن الإسلاميون سوف يتقدمون في ظل الأحداث أو الثورة السورية، بدأ في نهاية المطاف أنهم هم الخاسرون. فمن جهة بدأ الإخوان المسلمون مثلا في ضمن وضع أو إحساس بأنهم سوف يكونوا هم القوة الأكبر سياسيا وربما تتصدر المشهد السياسي إذا ما انتصرت الثورة، وتصرفوا على هذا الأساس. في الآن في بعد 7 سنوات الإخوان المسلمون يحاولون الدفاع عن مواقعهم، وأيضا هنالك الجهادية السلفية التي بدأت في عام 2014 و2015 أنها القوة الأكبر والتي أصبحت منتشرة في سوريا، الآن ظهر أنها انكمشت وأنها أيضا تدافع عن نفسها. وأيضا يجب أن يفهم هنا بأنه أن المقاتلين الموجودين الآن مثلا في إدلب اللي هم الآن يصنفون الجهادية السلفية، في الحقيقة هم صحيح آلاف المقاتلين، لكن المقاتلين الذين هم من أبناء البلد لا يمتلكون الأيديولوجيا التي نفهمها يعني في السلفية الجهادية. ويمكن القول فقط بأن التحول الذي أجراه أو الذي جرى في سوريا بالنسبة للجهادية السلفية هو تحول كبير، وهو تحويل العضوية في الجهادية السلفية إلى حالة شعبية. هذا أمر لم يكن مسبقا، كانت حالة من اختيار أو أشخاص مختارين وخاضعين لمسار طويل من التدقيق. الآن بمجرد حصول هذا النوع وانفتاح على أو تحويلها لحالة شعبية أدى ذلك إلى انخراط مقاتلين ليست لديهم أساساً أيديولوجيا جهادية سلفية. بهذا المعنى معظم المقاتلين الموجودين مثلاً الآن في إدلب هم لا يفهمون شيئاً عن الجهادية السلفية. الجهادية السلفية محصورة في القيادات التي أسست هذه الحالة. على كل حال الحديث حول هذا طويل، ربما يكون في النقاش سعة للتفصيل حوله، وشكراً لكم. Thank you very much. We can immediately go to Q&A session and collect some questions. But please try to be like very concise, like 1 minute in total. I saw Ustaz Jamal Kaşıkçı, I saw Ustaz Tunaybat, and who else? Okay, and anyone else from this side? Okay, and then Ustaz Jamal. And then the respondent also should be pleased, like, you know, 1 minute or 1 minute, what that, 1.5 minutes. أنا لدي طلب من الأستاذ لؤي أن يعدل أو لا تستخدم لا توصف الحركات الرجعية بالإحيائية. أنا أتمنى لو تصفها بالرجعية، لأن الإحيائية هم يرومون الإسلام الراشد، ولكن هنالك حركات رجعية تميل إلى التفسير الأموي أو الاستبدادي أو للإسلام السياسي. هي ممثلة في السلفية، السلفية الجهادية. هؤلاء لا يؤمنون بالديمقراطية، لكن أو أن تقول الإصلاحيين الإحيائيين. أنا أذكر مرة استخدمت في توصيف الحوثيين في أول ظهورهم بأنهم حركة نهضوية، فتلقيت هجوم شديد. كلمة نهضوي كمصطلح صحيحة، هي نهضوية زيدية، لكني لم أقل نهضوية زيدية،
قلت نهضوية فقط، ففهمها البعض على مضمونها الإيجابي أنها حركة نهضة، والحوثيين ليسوا بحركة نهضة وإنما حركة رجعية تريد أن تعيد اليمن إلى ما قبل الجمهورية. فقط هذه الملاحظة في المصطلح، ولا أختلف معك في بقية التوصيف. شكرا جزيلا. Thank you. أستاذ. بسم الله الرحمن الرحيم. شكرا لجميع المتحدثين. دعونا نتفق في البداية أن الإسلام السياسي مصطلح إعلامي أكاديمي. قد نختلف جميعا الآن، لو أردنا أن نعرف الإسلام السياسي كل أحد سيأتي بتعريف يختلف عن الآخر. ولذلك نريد أن نحصر الكلام أن الجالسين من ممثلي الاتجاهات الإسلامية المختلفة الموجودين على هذه الطاولة المستديرة جميعا يؤمنوا بصناديق الاقتراع، يؤمنوا بالديمقراطية، يؤمنوا بتداول السلطة، يؤمنوا بالدولة المدنية، يؤمنوا بالإرث الإنساني والاستفادة منه كاملا. ولذلك أن الحديث عن الجانب المتطرف أعتقد أنه لا يدخل ضمن الإسلام السياسي في المفهوم الذي نتحدث عنه في هذه الندوة أو هذه الورشة. الآن ضمن هذا التعريف أو ضمن هذا الأمر، أين المشكلة؟ هل المشكلة في الإسلام السياسي إذا اتفقنا حصرناه في المفهوم الذي أتحدث عنه أنا، أم في الأنظمة الاستبدادية الدكتاتورية الموجودة في عالمنا الإسلامي العربي على وجه الخصوص؟ هل الأنظمة الدكتاتورية عندنا سواء في مصر أو في الأردن أو في وإن كان الأردن على درجة كبيرة أخف أو في الإمارات أو في السعودية، هل تؤمن بالإرث الإنساني؟ هل تؤمن بالديمقراطية؟ هل تؤمن بتداول السلطة؟ هم لا يقبلون الإسلام السياسي تحت أي مسمى، حتى لو غسلنا جلودنا غسلا ولبسنا ثوبا آخر وجلدا آخر لن يقبلونا. هل مرضي عن حزب العدالة والتنمية في المغرب؟ هل مرضي عن حركة النهضة التونسية اللي غيرت كثير من الأمور؟ هل مرضي عنها أم أنها تحارب حتى هذه اللحظة؟ والغريب في الأمر أن العالم الغربي الذي يدعم الديمقراطية ويؤمن بالحريات في مناطق في بلاده هو الذي يدعم الدكتاتوريات الاستبدادية في بلادنا، وهو الذي دعم الانقلاب في مصر ويدعم الأنظمة الرجعية الغارقة في الرجعية في دول الخليج. ما الذي يدعمه؟ هو العالم الغربي الذي يدعي الديمقراطية ويدعي تداول السلطة والإرث الإنساني والحريات. نحن هنا قاعدين من يعني منحاور في بعضنا ونناقش في جانب هو يتعلق بالإسلام في المسلمين، لكن بالأنظمة ما حد بتكلم عن الأنظمة، وكان العيب فقط في الحركات الإسلامية أن نعتقد أن مشكلتنا في العالم العربي هي بالاستبدادية، هي بالتسلط الاستبدادي. الدكتاتور الذي لا يقبلك بأي شكل من الأشكال، هو يريد أن تنسلخ من جلدك تماما وتتحول إلى شيء آخر، ممكن أن يقبلك لكن لا يريد أن يقبل الإسلام في هذا الموضوع. شكرا. بسم الله الرحمن الرحيم. في الحقيقة يعني أنا وددت لو أن يتوجه النقاش لطرح سؤال مفصلي ومركزي. العالم اليوم يعيش تحولات متسارعة سواء على المستوى الدولي أو على المستوى الإقليمي. وضع الحركات الإسلامية في العالم اليوم يمكن أن نستقرئ ونقول بأنه يمكن تصنيفه إلى ثلاث حالات: حالات حركات إسلامية مشاركة في الحكم، وحالات حركة إسلامية معارضة، وحالات حركة إسلامية تعيش إشكال الاستقرار وإشكال بناء الدولة أو استعادة الدولة كما هو الحال في سوريا واليمن. السؤال الذي ينبغي أن نطرحه بشكل عميق: هل هذه التحولات بلغت درجة دفع الحركة الإسلامية إلى التنازل جزئيا عن مطلب الدمقراطة وإعلاء أولوية التوافق والاستقرار، أم أن صراع
القوى الدولية والإقليمية أعطى مساحات لتوسيع الرهان على الديمقراطية. هذه أسئلة سيكون الجواب عنها بكل تأكيد مختلفا بحسب السياقات، لكن ينبغي أن يتوجه السؤال إلى هذا بالتحديد حتى نفهم إلى أي حد يمكن للحركات الإسلامية أن تراجع في خطاطتها الفكرية والسياسية في اتجاه التقدم وليس في اتجاه المراوحة والتكيف مع السياق المتراجع. السلام عليكم. Bismillah, Chairman. My point is that what we have been discussing is more on the political Islam factor. This is something that we have been discussing for many, many years. I mean, among the Islamists, I hate to use the term Islamist, but the reality are there. For us to move forward, I concur with one of the panel in looking at the coalition building with other political parties and movement. These are the main factors or the main blockage in the mentality of the of most of the leaders of the Islamist and Islamic movement. To have a coalition building, I again concur with one of the panelists, you have to have a new line of thinking and new leadership. Thank you. نعم، السلام عليكم. فقط هي مداخلة مرتبطة بطبيعة هذه الجلسة، وهي متعلقة بالتحولات في الإقليم. فكرة أن الحركات الإسلامية يعني متعددة ومتنوعة في الداخل ما بين معتدل ومتطرف وهذه المسائل هي في الواقع حقيقية، لكن أيضا الحركات الإسلامية يمكن أن تتحرك على هذا الممتد من الاعتدال إلى التطرف في بعض السياقات. يعني أن هناك حركات ثابتة معتدلة لن تمارس العنف أيا كان السياق، وحركات عنيفة بطبيعتها أيا كان السياق، هذه فكرة خاطئة. وأهمية هذه الجلسة هي محاولة فهم السياقات الداخلية، السياقات الإقليمية التي قد تؤثر على تحولات الحركات الإسلامية. بمعنى أنه من الطبيعي عندما يكون هناك مساحة انفتاح سياسي أن يحدث شيء من التحول الاعتدالي إن صح التعبير. في حالة مواجهة نظام انقلابي أو عنف متطرف لا تحتاج إلى أيديولوجيا حتى تمارس العنف، هذا رد فعل طبيعي في بعض الأحيان. وأحيانا عدم إدراك الحركات الإسلامية لهذا الديناميك، هذه الآلية، بيجعلها تنساق أمام ما يدفعه إليها الخصم. يعني في مصر العنف المبالغ فيه الذي استخدم منذ لحظة الانقلاب كان هدفه هو دفع هذه الحركة إلى التطرف، ثم الحديث على أن الإخوان حركة إرهابية أو نحو ذلك. شكرا أستاذ غالب. أنا في البداية أضم صوتي لكل الأصوات التي تطلب عدم استخدام مصطلح الإسلام السياسي، أولا لأنه يخلط بين الإسلام والإسلاميين، ثم أيضا يخلط بين مختلف الحركات الإسلامية، وليس هناك فقط تنوعات بقدر ما هناك تباينات كبيرة من حركات إرهابية إلى أحزاب ديمقراطية مندمجة تماما في العمليات الديمقراطية وترضى بكل قواعد اللعبة الديمقراطية. فهذا مصطلح يحجب كثيرا رؤية الحقائق ويحجب الفهم، ومصطلح سيء السمعة لا يساعد كثيرا على معرفة الحقائق. النقطة الثانية وهو سؤال للجميع، نحن دائما نبحث في كيفيات تجاوب هذه الحركات السياسية الإسلامية مع تحديات وتحولات جيوسياسية، ونجد غالبا تفاوت كبير، خسارة مواقع، مساحات، فرص. ولماذا لا نبحث في ما يجب أن تمتلكه هذه الحركات، سواء على مستوى الفكر أو التنظيم أو القيادة أو السلوك والعلاقات، حتى تكون قادرة أن تتجاوب، خاصة عالم متغير كثير، التغيرات سريعة متناقضة،
لما تملك هذه الخصائص والسمات تستطيع أن تتجاوب مع التحولات بشكل جيد، لكن أن يكون هناك التجاوب مفروض خارجي غالبا نجد هذا الإرباك الذي نتحدث عنه. شكرا. مبارك أنس، and then I have محمد والد and أستاذ on my list. And any question that is related to the ideology and structure, please leave it to the next session because we have a session on ideology and structure. كل الشكر لكم حقيقة على هذه الجلسة، ولكن أتوجه يعني بشكل سريع إلى السيد الفاضل علي العريض، وأريد أتحدث أبدأ. أنا أعتقد أنه أول من رصد تحولات حركة النهضة هو عبد الباقي الهرماسي عندما وصف الحركة أنها انتقلت من الإسلام الاحتجاجي إلى حزب سياسي مشارك. ما بعد تجربة الترويكا لاحظنا تراجعات، البعض يسميها تنازلات، البعض يسميها تطورات، لكن لاحظت مؤخرا أن هناك تيارات تشكل حركة النهضة من الداخل. تيار يستحضر تاريخ الاتجاه الإسلامي، وتيار يتجه ويطالب بالتغيير المسمى والإسلام السياسي. وأنا أعرف تماما أن هناك حساسية في تونس من هذا المصطلح، وخاصة أيضا في كوادر داخل الحركة. تيار يدفع إلى، إذا جاز التعبير، البوست إسلامزم، ما بعد الإسلام السياسي، وتيار ما زال يعني يستحضر تاريخ الاتجاه الإسلامي، بل يستحضر تاريخ الجماعة الإسلامية التي نشأت في الستينيات. أريد تعليقك أستاذ علي، وأنت كنت رئيس وزراء سابق في فترة صعبة جدا، فترة انتقالية. باعتقادك يعني حركة النهضة الآن قوة لا يمكن استهان بها، ما هي التحديات الحالية والتي ممكن يعني تكون في إطار التحولات التي تتحدث عنها؟ تعليقك عن هذا الأمر. شكرا جزيلا. أنس. Thanks, Philip. I have a couple of points. I think the first is... But please, 1 minute now. Yeah, I'll be very quick. I think just to go back to the geopolitical question. The geopolitical question is defined in two ways, the way that I look at it, is the hard power side and the soft power side. Now, the hard power side is that ultimately Islam's having just lost power in the Arab world, defined by authoritarian regimes, and that's how we can look at it. We can look at Tunis and say that Islam has survived in Tunis because other groups survived in Tunis. In Egypt, they lost, but other groups lost as well. So I think this question comes back to the coalition building, which I don't think really is about coalition building when in power. It's about coalition building outside of power. How do you build consensus around subjects, themes like social justice, accountability and pluralism, which are broad-based consensus factors, which led to the Arab Spring? These were things that, you know, whether you're in Tahrir Square or in Tripoli or in Syria or in Tunis or elsewhere, it doesn't matter. These were things that brought people together. And the second is, the most important, is that Islamists have lost the PR game. And I think that's the most important thing here, is that others were, and I think that Ali was mentioning earlier on how some people in Egypt, for example, some liberals, quote unquote, felt more comfortable with having a dictatorship, even though this is now not the case, but a dictatorship that tyrannized or suppressed Islamists rather than having Islamists in power. But that's not the only question. It's not only the developments on the ground, it's what happens in Tahrir Square or Rabaa, or what happens in Libya or what happens in Tunisia. It's not only how we perceive them happening there, but it's how they're perceived in Washington, in London, in Paris. Not only is there no sympathy, but no one sees the greater track, which is that once Islamist movements lose power, and this goes back to the consensus building, once they lose power, it's a de facto loss for all other parties, be it liberals, be it communists or otherwise. And I think that's the question, is that the PR battle here has been fundamentally lost. You don't get to define who you are. And this is a geopolitical question, because if you look at the way in which the Arab Spring started and you see Al Jazeera's role in building that consensus, you now see a very strong Emirati role being played in the opposite direction, which has tarnished the reputation of political Islamic movements and others, but de facto tarnishes the ideas of pluralism, social justice,
electoral participation, and that's a loss for everyone. So I think the consensus building question should be looked at outside of power, not just in power. Well, that's a very important actually contribution, like consensus building, not just power, not just coalition building. Mohammed Walid, and then Ustaz. And then Ahmed Abazaid. Shukran. أنا لست الدكتور محمد وليد. أنا حضرت نيابة لأنه أنا عمر مشوح عضو قيادة إخوان سوريا. ملاحظات سريعة. أنا أعتقد النظر إلى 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 داعش أو نموذج الخلافة الذي يقدم على أنه مشروع حركة إسلام سياسي هو ظلم للمشروع الإسلامي الذي تقدمه الحركة الإسلامية. جميع الحركات الجهادية لم تقدم مشروعا سياسيا واضحا. وإنما قدمت مشروع التوحش الذي يراد له تدمير المنطقة. هذا إذا اعتبرنا إذا أخذنا بعين الاعتبار أنه مشروع ذاتي انطلق منها، ونحن نعتقد أنه ليس مشروع ذاتي. النقطة الأخرى، من الظلم دائما أيضا أن نعتبر أن الحركة الإسلامية لم تقم بمراجعات أو لم تقدم رؤى متقدمة أو متطورة. يعني كمثال من إخوان سوريا، نحن قدمنا في 2004 المشروع السياسي لسوريا المستقبل، كان متقدم جدا في ذلك الوقت. بل هناك معلومة لا يعلمها الكثير، نحن في 1980 في ثورة حما قدمنا ما يسمى ميثاق الثورة الإسلامية، والرؤى والأفكار التي قدمت في ذلك المشروع متقدمة. نتحدث عن الدولة المدنية، نتحدث عن الشورى، نتحدث عن الحرية. فليست مشكلتنا أتوقع في تقديم الحركة الإسلامية لرؤى متطورة ومراجعات، مشكلتنا أنه يراد للتنظيم للفكرة الإسلامية أن تختفي من المشهد، يراد لها أن تختفي من المشهد بكل الوسائل. ولذلك أنا أعتب أحياناً على بعض الباحثين أن هناك فجوة ما بين الباحثين وما بين الحركات الإسلامية. نحن في عمق القرار الحركة الإسلامية، آلياتنا مختلفة عما يفكر به الباحثين. نحتاج إلى تواصل حقيقي مع الباحثين ليروا حقيقة كيف تعمل هذه الحركة بشكل مختلف عما يقدمه من أطروحات. شكراً. Thank you very much. إلى نقطة يبدو أنها تحتاج إلى مزيد من التركيز، وهي عنوان المعركة. ما هو عنوان المعركة في المنطقة العربية والمنطقة الإسلامية؟ هل الحرية أم الشريعة؟ يعني في هذه اللحظة الحديث على عنوان المعركة هو الذي يكشف إلى أي مدى الحركات الإسلامية مستهدفة أو غير مستهدفة. هناك حالة نشأت قبل الربيع العربي، حالة من التشبيك ما بين التيارات الإسلامية اليسارية والإسلامية والقومية، وبدأت تظهر في أكثر من دولة عربية. هذه أزعجت السلطة على اعتبار أنها بدأت تنتزع ساحة المعارضة وتمثلها أمام السلطة. فيما بعد الثورة العربية عدنا من جديد لنتخندق نحن التيارات الثلاثة ونتصارع، بمعنى أن المعركة التي جمعتنا سابقا والتي استطعنا من خلالها أن ننتزع ساحة المعارضة ونقف في وجه السلطة ومهدت لثورات الربيع العربي، تراجعت هذه المكاسب لصالح الانقسامات التي تحدث الآن. معركة الحرية أنا أتخيل أنها هي المعركة فعلا التي استطاعت الحركة الإسلامية أن تتقدم فيها على في الساحة السياسية، وأن تثبت قدرتها على الاستثمار في هذا الحقل السياسي أكثر من كل التيارات الأخرى، وبالتالي استطاعت أن تمهد لثورات الربيع العربي. العودة إلى التخندق حول الشريعة، هو ما يراد الشريعة ولا شريعة، الإسلام ولا إسلام، هذه الصراعات الإيديولوجية هو ما يراد يريدون أن يوقعون فيه، حتى لا نستطيع أن نتأسس أن نحصل على الشرعية السياسية التي استطعنا أن نخاطب بها الجماهير في داخل الأقطار العربية. جاءت الثورات العربية مثلا عندنا في اليمن، جاء ثورات الربيع بعد تجربة اللقاء المشترك. تجربة اللقاء المشترك ما كان لها أن تتشكل إلا أننا لولا هذا التجاوز الذي سمحنا الذي ارتفعنا به بحسب العنوان العريض اللي هو معركة الحرية. وأستطيع أن أقول أنه تحديد العنوان هذا أو معركة التعريفات التي نستطيع من خلالها أن نتجاوز هذه الانقسامات هو الذي يمكن للباحثين أن يغنون فيه. شكرا للمشاركين دكتور غالب. صوتي مسموع. أنا لدي تعليق فقط على مداخلة الدكتور لؤي صافي حول الإحيائيين والإصلاحيين. أنا أتفق أن هذا التفريق ربما يكون قادرا على التفسير في بعض السياقات أو في بداية حركة النهضة الإسلامية مثلا في نهاية القرن التاسع عشر أو بداية القرن العشرين، لكن إن حاولنا التعامل معه الآن
أنا أعتقد أنه غير قادر على تفسير التناقضات الكثيرة في الحالة السياسية أو في الحالات الإسلامية. الدكتور لؤي مثلا ذكر أن الحالة الإصلاحية في إيران هي تعارض السياسة الطائفية، لكن هي تقع تحت ضغط التزمت الديني لدى الإحيائيين السني. وفي الحقيقة أقصى توسع للمشروع الإيراني في المنطقة كان في عهد الإصلاح حسن روحاني وليس في عهد الإحيائيين. وبالتزامن مع سيطرة سياسات ليبرالية ومع تحجيم المؤسسة الدينية في السعودية وليس مع سيطرة الإحيائيين في السعودية. وهذا يقودنا إلى نقطة أخرى، يعني بشكل سريع لابد من الفصل ما بين التفسيرات الثقافية وما بين الصراع السياسي الحالي. لا يجب التعامل مع حركات الإسلام السياسي أو الحركات الجهادية السلفية باعتبارها حركات ثقافية، وبالتالي إصلاح الأفكار والإصلاح الثقافي يمكن أن يقودها إلى تحسين ممارستها السياسية. هناك فصل ما بين عالم الأفكار وعالم السياسة. حركات مثل حركة الصحوة في السعودية هي حركات تدعو لإصلاح سياسي، لكن هي محافظة ومتزمتة ومتطرفة في طروحاتها الاجتماعية والفقهية ذات الأمر في المؤسسة الدينية في سوريا أو في غيرها. الوضع مجال سياسي متاح فيه الحريات، متاح فيه الديمقراطية على مستوى الدول أو على مستوى العلاقة بالإقليم، هي المجال الوحيد لأن تكون الحركات الإسلامية أيا كانت طروحاتها الاجتماعية أو الفقهية أو الدينية أن تكون معتدلة في المجال السياسي وألا تمارس العنف فقط. شكرا. بسم الله الرحمن الرحيم. السؤال: هل أزمتنا سياسية؟ أنا أظن أن أزمتنا ليست سياسية، أزمتنا هي في الفكر السياسي. حالة الانغلاق السياسي كيفما راوغنا فيها سياسيا فإننا نتحدث عن المدى الزمني في حالة الانحصار. الفكر السياسي نعاني بشدة من نظريات الفكر الحركي والفكر السياسي في التأصيل للأداء السياسي، ومن هنا نشير إلى بعض النقاط. نظرية الفرصة التي ننتظرها، سواء الفرصة الكبرى أم الفرصة الكبيرة، لم تعد لها وجود في الدائرة السياسية، وبالتالي لابد أن نعيد النظر فيها وأن نتحول من نظرية الفرصة إلى نظرية الفراغ، والتعامل في الفراغات التي بدأت تتسع في هذه الآونة الزمنية باتساع نظريات العولمة الشعبوية عابرة سبيل، وستعود النظريات العولمة إلى أصالتها وقوتها. رصيدنا السياسي الشعبي رصيد نخسره يوما فيوم لتفاعل النظريات الجديدة مع شعوبنا التي نخسرها يوما فيوم. ولذلك لابد أن نعيد نظرية التفاعل من النظرية الإقليمية والمحلية إلى النظرية العالمية، ولا أقول دولية. النظرية العالمية مختلفة، نبدأ من الجهات الأكثر تأثيراً في المعادلات الصغرى والمتوسطة والكبرى. كل هذه المعاني، نظرية التحالفات، لابد أن نعيد النظر في نظرية التحالفات من نظرية التحالفات العقائدية إلى نظرية التحالفات المصلحية في إطار الإسلامي، وكل ذلك في الإطار الإسلامي. نظرية الكتلة الحركية، الكتلة الحركية الصلبة نحتاج أن نفتتها إلى كتل مصغرة وأحادية تستطيع أن تنبث في الفراغات الصغرى حتى تكون قوة كبرى بعد ذلك سياسيا. شكرا لكم. Thank you very much. This site and please no more than 1.5 minutes. I will be interrupting. If you have anything, Abdulrahman al-Hajj, any point? Okay. فقط يعني ملاحظتين. الأولى هو ربما عودة إلى كلام الأستاذ وضاح في البداية حول اختلاف التنوع الإسلام السياسي في دول أخرى مثل دول شرق آسيا في العالم الإسلامي. أريد هنا أن أضع نقطة مهمة برأيي، أن العالم الإسلامي له قلب، يعني له مركز العالم الإسلامي هو الشرق الأوسط في الحقيقة والعالم العربي. وإذا حدثت تغييرات في الحركات الإسلامية في العالم العربي سوف يكون لها تأثير على الأطراف، لكن إذا حصلت تغييرات في الأطراف لن يكون لها أي تأثير على المركز. ولهذا السبب مهما حصل من تغييرات في إندونيسيا أو ماليزيا لن يكون هناك تأثير على الحركات في الشرق الأوسط. الشيء الثاني هو أن الحركات الإسلامية، أن الإسلام السياسي في منطقتنا على الأقل ضمن حديثنا اليوم،
لم يقدم مشروع مناقض لمشروع الدولة وأيضا الحريات إلى آخره. نحن نتحدث الآن عن حركات الإخوان المسلمين واشتقاقاتها، أي الحركات التي هي في مقابل الجهادية السلفية، وهذا السبب الذي سمح لها لأن تكون جزء على الأقل من الحالة السياسية، وإن كان لم تستطع هي ضمن الأجواء الموجودة في المنطقة أن تتوطأ وتتوسع أكثر. لكن في المقابل الشيء الذي منع الحركات الجهادية السلفية أن تتوطن في سوريا أن هنالك مشروع أساسا مقابل، يعني جاءت هي في مقابلة مشروع، لم يكن هنالك فراغ في المشروع في سوريا، هنالك مشروع لدولة حرية وديمقراطية إلى آخره، جاءت هي في مواجهة هذا المشروع، وهذا أيضا كان سبب رئيسي في عدم قدرتها على التوطن فضلا عن الطبيعة التوحيشة لهذه الحركات. شكرا. Thank you, Galip. So you had two questions. First is about the political learning abilities of Islam. 1.5 minutes. Okay, political Islam movements. Of course, for example, the best example that was also raised here is the kind of moves that Tunisian Nahda movement has made, the clear separation between Dawa and Siyasa, which was, I think, quite necessary in the Egyptian case. But the Egyptian Ikhwan did not want to do it, did not want to separate the movement and the party. I think the implications were quite costly. And I think this is one important lesson to be learned as to the future of Islamist movements. The learning of AK Parti in Turkey also happened many times while in power, now 16, 17 years. It changed directions many times. All of them were, you know, in different shapes. It's a long question, but we can talk about it later, if you will. Is there any revisionist powers left in the Middle East about democracy? When it comes to the question of democratization, probably the revisionist camp has lost its profile and much of its causes because of the rising Daesh and all other security questions raised, which also turned Turkish foreign policy from its democracy orientation, whatever it was, to much more, you know, survival and security orientation. I think this is the short version of that long question. Very quick points about, you know, of course, Islamist parties have a lot of problems, internal problems. They have to build coalitions and new leadership, new thinking. But I also don't want to turn this into a blame the victim game. The big problem here, the reason why we have this situation is not because they don't have the best ideas, because of the geopolitical alignment. But there is something called temerit on the street. Millions of people disliking and preferring a kind of a military regime over a brotherhood-led government. This is on the ground. You have to face it. You know, this is what I mean. I don't. Otherwise, of course, it's not only because of the imperfection of the ideas or anything. We have all these discourses about post-Islamism, Muslim democracy. I think we can talk about it later. The question about losing the PR battle, I think it's a good point, but the reason is not exactly, or not 100%, because Islamists don't have the best ideas. It's, again, regional geopolitics. I'm sure if Mursi had some gestures toward its neighbor on the right, north, that would be a different game for him. So I think this is part of the story. So there is, last point, there is all this, you know, regional problems and internal questions, regional pressures, international pressures, but there is also a domestic homework to be done for Islamists, and part of it is linked to the question of the gentleman over here, that to better work in the substance of the policies and the discourse, you know, the civil state, you know, Marja Islamia, all these kinds of issues. Sure. Thanks. Thank you. شكراً. نحن في تقديري نعيش في المنطقة العربية وبالخصوص في الحركات الإسلامية نعيش لحظة مكثفة جداً وديناميكية قوية جداً ومخاض قوي. ما زلنا في داخل هذه المرحلة وفي داخل هذا المخاض، لكنه مبشر بتطورات مهمة، هذا تقييمي الشخصي. الناس في داخل شعوبنا أو في البلدان الأخرى الذين يعارضوننا، إما لأنهم يجهلوننا وكثير منهم كذلك، أو لأنهم أخذوا صورة عنا ليست حقيقية، أو لأننا نحن فعلا
لسنا واضحين بما فيه الكفاية، أو لأن البعض منهم يعادوننا عداء حقيقيا مثل بعض الأنظمة أو بعض التيارات إلى آخره. لنترك هؤلاء جانبا، الذين يعرفوننا حق المعرفة ولكنهم يعادوننا. بقي الآخرون، واجبنا أن نوضح أنفسنا وأن نتواصل معهم حتى يحكموا عنا عن غير جهل. المشروع الوطني في هذه المرحلة هو مشروع قبل كل شيء ديمقراطي، وهذا الحمل وهو مشروع كبير، هذا الحمل لا يمكن أن يحمله الإسلاميون وحدهم، بحيث لا يمكن لحركة إسلامية مهما قويت أنها تبني هذا المشروع في بلد عاش قرونا من الاستبداد. لذلك في تقديري نحتاج إلى ما ذكره البعض من تواصل وتحالفات وتسويات وابتعاد عن الاستقطاب الإيديولوجي وتركيز على الجوانب الديمقراطية والجوانب الاقتصادية الاجتماعية، حتى نحفظ وحدة البلد، وحدة بلداننا، وحدة الدولة الديمقراطية، شيء من العدالة الاجتماعية وتتواصل الديناميكية. وشكرا. شكرا. طيب، بالنسبة لما قال الأستاذ جمال حول التسمية، تعرف العلماء يقولون لا مشحة في الاصطلاح، ما تسمي رجعية، ممكن أسميها حيائية، لكن أعتقد عندي مشكلة أيضا مع كلمة رجعية، لأنها صفة حكمية تؤدي إلى شيطنت من هو لنقل سلفي. يعني أنا أعتقد السلفي في المجتمع الإسلامي له الحق أن يكون سلفي، طالما أنه لا يحاول أن يفرض سلفيته على المجتمع على المستوى السياسي، يجعلها قانون، كل شيء يؤمن به لازم يصير قانون يحكم الجميع. أعتقد المشكلة الإسلام السياسي هي ظاهرة انتقالية ستنتهي. يعني مش طبيعي أن تقول كل شيء إسلامي اليوم، يعني حزب إسلامي وعقيدة إسلامية. المسلمون الأوائل لم يستخدموا هذا المصطلح إسلامي في أي مكان، اللهم إلا يعني في مكان واحد، لكن العقيدة التفتزانية والعقيدة الطحاوية وعقيدة، ما حد قال عقيدة إسلامية، هذه الرؤية الوثوقية المطلقة. وبالتالي هذه مشكلة مجتمعنا اليوم، مجتمع يريد أن يستجيب لتحدي هو حضاري وهو مهيمن، وبالتالي استحضار شعار دائما هو الطريقة الأيسر. أنا في تقديري يعني هناك أسئلة كثيرة، لعله ما ذكره أخونا أحمد أنه الإصلاحيون هم يتملكون رئاسة الدولة، ولكن هذا لم يمنعهم من دعم الاستبداد. أنا أقول هذه طبعا تحليل مبسط، لأنه إيران ليست عبارة عن الرئيس الإيراني، ليس بيده أن يفرض رؤيته، خاصة إذا لم يجد في الطرف المقابل من يريد أن يخاطبه. يعني إذا أنت ما تريد أن تخاطبه لأنك تعتبره مثله مثل غيره، وبالتالي لم تترك له مجال أن يواجه ناسه وهو لا يرى أي صدى. يعني ماذا سيجيبهم إذا قالوا له عن من تتحدث في ذاك الجانب؟ هؤلاء يعتبرون كفار ولابد من يعني أسوأ من اليهود إلى آخره. هذا خطاب موجود في الإعلام وفي عند الاتجاه الذي سميته باتجاه الإحيائي. وبالتالي المشكلة القيادي، أعتقد حتى في المشرق، وأنت أنهي بهذا، في المشرق العربي بشكل خاص وليس الإسلامي، المشرق العربي ليس هناك صدى للرؤية الإصلاحية. والرؤية الإصلاحية كما وضحت هي رؤية تحاول أن تنظر في قيم الإسلام وتنزلها على واقع المسلمين، بدلا من أن تأخذ التجربة والمؤسسات التاريخية بما في مؤسسة الخلافة التي أصبحت خلافة سلطانية وتنزلها على واقع هو ممكن أن يقدم بديل أفضل بمئة مرة. خذوا مثلا الإخوان سواء في سوريا ولا في، ما احترامي لهم، يعني هم، أنا لا أتكلم من باب تقليل من مساهماتهم لكن لإظهار الإشكالية نفسها. في مصر أنا شخصيا عندما كنت أتابع هذه الحوارات في البرلمان في مجلس النواب المصري، أنا كنت أشعر بالخطر وأنا أتعاطف مع القيام الإسلام، فما بالك بالأقباط 10% من سكان مصر وهم يرون مجلس نيابي يريد أن يطبق في الدولة التفاصيل الفقهية، الفقه حتى مش حتى الفقه الحنفي، الفقه الحنبلي يريد أن يطبقه على المجتمع، مجتمع متعدد
طبعا هذا يشير إلى إشكالة الرؤية، يعني رؤية غير واضحة. خذ في سوريا مثلا، الآن سوريا في ضمن الإخوان نفسه، الإخوان أصبحت حركة منفتحة، وأنت أنهي بهذه النقطة، منفتحة على نوعين من التفكير، الإحيائي والإصلاحي في نفس الوقت كلهم مع بعض، وبالتالي في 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 تخبط بالرؤية. نحن وجدنا مثلا عندما تحرك في الثمانينات الإخوان كان ضد العنف، لكن في النهاية مشيوا مع العنف بعد ما هو أصبح الواقع. يعني هذه الطريقة الإسلامية بالنهاية ساقت الحزب، يعني جماعة الإخوان المسلمين إلى صراع هي في الأصل رافضته، لكن عدم وجود وضوح في الرؤية ومتى أنا أقف ومتى أرفض هذا السلوك علنا وأقول هؤلاء صحيح من حزبي، لكن أنا كقيادة أرفضهم وأرفض توجههم. أعتقد هذه الوضوح في الرؤية مطلوبة اليوم، وأكتفي بهذا. نبيل، باعتقادي أنه إشكاليتنا اليوم المعاصرة هي سطوة المقولات الحاكمة على ضفتي المشهد في الغرب والشرق على حد سواء. المقولات الحاكمة هي التي تشكل في الوعي في اللاشعور كثير من ممارساتنا وتصوراتنا على الآخر، سواء في نحن كمسلمين تجاه الغرب أو الغرب تجاه أنفسنا أو تجاهنا كمسلمين. وبالتالي يعني هذه الجدلية ستظل هي الحاكمة في كثير من المجالات حتى الآن وحتى هذه اللحظة، رغم كثير من الجدل أو النقاش أو الدرس والنقاش الأكاديمي الذي يدور كثيرا. على سبيل المثال مثلا أنا أقول يعني في الحالة الزيدية مثلا في اليمن كانت فكرة الإمامة هي الفكرة الجوهرية المركزية حول هذه الفكرة. في مع الوحدة إعلان التعددية السياسية في اليمن بادر مراجع زيدية على تخطي مقولة الإمامة والقول أنها مرحلة تاريخية وانتهت. مباشرة بعد هذه الفتوى يعني صعدت فكرة إحيائها من جديد، والتي تمثلت بالحركة الزيدية الحوثية اليوم، وهي حركة تريد إحياء فكرة الإمامة مجددا. كثير مثل هذه الظاهرة موجودة في المشهد السياسي، مثلا حالة الانشطار الموجودة في الحالة الإسلامية، المقولات الحاكمة كالخلافة كالأستاذية العالم، أيضا مقولة الموجودة أن الغرب عدو حضاري، أن الإسلام عدو حضاري للغرب، أو أن من يمثل هذا الإسلام اليوم هو بوجهة نظر الغرب هو الإسلام السياسي، يمثل خطر على الغرب وعلى منظومته الحضارية والثقافية. لازالت هذه المقولات هي الحاكمة، ويجب أن نقف أمامها بصدق ونقاش جاد بين طرفي الشرق والغرب. السلام. Thank you very, very much. We are unfortunately a bit behind time, so therefore instead of coming back at 11:30, we can take it until 11:40, so 20 minutes coffee break, and coffee break will be here, and then, but please try to be back here at 11:40 punctually. Thank you very much.